بسم الله الرحمن الرحيم. فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق سوئال-جاۋاب پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى بۇ قېتىملىق سوئال-جاۋاب پروگراممىمىزغا يەنە ھەر قېتىم دىققىتىڭلاردا، ھەر قېتىم ھۇزۇرۇڭلاردا بولۇپ كېلىۋاتقاندەك، بۈگۈن ئۇستازىمىز يەنە ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. بىۋاسىتە سوئالغا كىرىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بىرىنچى سوئال. ئۆي ئىچىگە قۇرئان ئايەتلىرى، ئاللاھ ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىسىملىرى چۈشۈرۈلگەن زىننەت تاختىلىرىنى ئېسىش توغرىسىدا تەلىم بەرگەن بولساڭلار، ئاللاھ رازى بولسۇن، دەيدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى قېرىندىشىمىزنىڭ سورىغان سوئالىدا ئايەتلەر يېزىلغان، ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ ئىسىملىرى يېزىلغان زىننەت بۇيۇملىرى. خوش. مانا بۇلارنى ئۆيدە ساقلاش، بۇنىڭ شەرئەن ھۆكمى نېمە؟ دەپ سوراپتۇ. مەقسىتى بەلكىم مۇشۇلارغا قارىتا خالىغان نەرسىگە ئايەتلەر يېزىلىپ، ئاللانىڭ خالىغان يېرىگە قويۇپ مۇنداق قىلسا، بۇلارغا ھۆرمەتسىزلىك، سەل قارىغانلىق، ئەدەپسىزلىككە كىرىپ گۇناھكار بولۇۋاتقان ئىش بولامدۇ؟ دېمەكچى بولسا كېرەك. خوش. بىز بۇ مەسىلىلەرگە جاۋاب بېرىشتىن بۇرۇن بىز ئەڭ ئەۋۋەل شۇ دۇچ كەلگەن مەسىلىنىڭ ئۆزى، بۇ مەسىلىدىكى سەلەپنىڭكى، بۇنىڭ تۇتقان پوزىتسىيىسى، بۇنىڭ قاراش لازىم. ئەمدى كىتابۇللانىڭكى ھەر بىر ئايەتلىرى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسمى، بۇلارغا كەلگەندە، ئومۇمىي مۇسۇلمانلاردىن تەلەپ قىلىنغان نەرسە ھۆرمەتلەش، ئېھتىرام قىلىش، قەدىرلەش، ئۇلۇغلاش. بۇ تەلەپ قىلىنىدۇ. كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللاغا ئالاقىدار ھەر قانداق نەرسىدە ئەدەپسىزلىك، ھۆرمەتسىزلىك، تەربىيەسىزلىك، بىپەرۋالىق قىلىش، بۇ توغرا بولمايدۇ شەرئەن. خوش. بۇ ئومۇمىي ئايەت ھەدىستە ئۇلۇغلاش تەلەپ قىلىنغانلىق. ھۆرمەت قىلىش، قەدىرلەش تەلەپ قىلىنغانلىق. مۇشۇ خىل مەزمۇندا كەڭ دائىرىدە بۇنداق قاراش لازىم. ئەمدى بۇنىڭ ئەمەلىي ئىجرا سۈپىتىدە، مەسىلەن، ئۆينىڭ ئۈستىدىكى پەرۋازلىرىغا، مەسىلەن، يا باشقا تاختىلارغا ئايەتلەرنىڭ نەقىش قىلىنىش مەسىلىلىرى، يا ئايەتلەر نەقىش قىلىنغان كەشتە قىلىپ ئىشلەنگەن رەخت، ھەر خىل نەرسە ئۆگىتىش مەسىلىلىرى. بۇنىڭغا كەلگەندە ئەمدى شۇ ئايەتنى قۇرئاندىن باشقا نەرسىگە يېزىشمۇ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ دېگەن نەرسىگە قاراش لازىم. خوش. ئەمدى بىزگە يېتىپ كەلگىنى ئاللانىڭ ئايەتلىرى قولىمىزدا ئوقۇۋاتقان قۇرئان شەكلىدە. ھەزرىتى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەۋرىدە مۇشۇ ھالەتكە كەلتۈرۈلۈپ، تارقىتىلىپ كەلدى، پايدىلىنىۋاتىمىز. بۇنىڭ تامامەن مەشرۇ، مەرۇپلۇق مەسىلە يوق. ئەمدى باشقا نەرسىدىكى يېزىلىش مەسىلىسى شۇ دېگەن كەلگەندە، بىز سىرەت كىتابلىرىغا قارىساق، ھەدىس كىتابلىرىغا قاراپ باقساق، قۇرئاننىڭ ئايەتلىرى ئەينى ۋاقىتتا ھەر خىل نەرسىدە يېزىلغانلىق. تاختا، شاپىلاق نېپىز تاش، تېرە، رەخت، قەغەز قاتارلىق ھەر خىل نەرسىلەرگە يېزىلغانلىق. خوش. يېزىلىشتىكى مەقسەت كالامۇللانى ياخشى ئۇلۇغلاش، قەدىرلەش، پايدىلىنىش نىيىتىدە. بۇنداق بولغان ئىكەن، ھازىر چىرايلىق رەختلەرگە يېزىلىپ، كەشتە قىلىنىپ، ئۆيدە ئېسىپ، ئەتىۋارلاپ ساقلانسا، كۆز چۈشكەندە ئوقۇپ پايدىلىنىپ، ئۆينىڭ ئۈستىدىكى تاملارغا چۈشۈرۈلگەن بولسا، بۇ ساھابىنىڭ دەۋرىدىكى، شۇنىڭغا قارىغاندا، بۇ تامامەن دۇرۇس. مەسىلەن، ئېھتىرامغا دىققەت قىلىنىشى لازىم. بۇنى ئۇلۇغلاشقا دىققەت قىلىش لازىم. دەسسەپ ماڭىدىغان يەرگە، پەس-پەلەڭ يەرلەرگە قىلىشقا بولمايدۇ. بۇنى، شۇنىڭ ئۇلۇغلىنىش، ھۆرمەت قىلىنىشتىن ئىبارەت ئەسلى روھىغا خىلاپ كەلمەيدىغان شەكىلدە، باشقا نەرسە يېزىلىپ، باشقا ئۆينىڭ مەلۇم جايلىرىغا ئورۇنلاشتۇرۇلۇپ، ما شەكىلدە ھەم زىننەت، ھەم ئايەتلەرنى خاتىرىلەتمە شەكىلدە پايدىلانسا، بۇنىڭغا ئىسلام دىنىدا چەكلىمە يوق. بۇنى توغرا چۈشىنىش لازىم. ئاشۇ «ئىننەمەل ئەمالۇ بىننىيات» دېگەن ھەدىسنىڭ روھى بويىچە نىيىتىگە كۆرە نەتىجىگە ئېرىشىدۇ. بۇ مەسىلە ھەققىدە پەقەت كىتابۇللا، سۈننەتنى ياخشى ئۇلۇغلاش، بۇنى ياخشى پايدىلىنىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز دەپ چۈشىنىپ، شۇ روھنىڭ تەقەززاسى بويىچە ھەرىكەت قىلساق بولىدۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئىككىنچى سوئال. ئەسسالامۇ ئەلەيكۇم ئۇستاز. ئۇلۇغ رامىزان ئايمۇ كەلدى. سوئالىم، ناماز ئوقۇماي روزا تۇتۇشنىڭ ھۆكمى نېمە؟ روزام قوبۇل بولامدۇ؟ بۇنى دەۋېتەيلى، ئۇنىڭ كەينىدىن قىسقا باشقا رامىزان سورۇنلۇق. ئەمدى مەن رامىزان كېلىدۇ، روزا تۇتماقچى. ئەگەر ناماز ئوقۇماي قېلىپ قېلىپ روزا تۇتقان ئەھۋال بولۇپ قالسا، بۇنىڭ روزا قوبۇل بولامدۇ دېگەن مەزمۇندا سوئال قويۇلۇپتۇ. بىز بۇنى ئىسلامنىڭ ئەسلى پىرىنسىپىغا قاراش لازىم. ئىسلامنىڭ رۇكنى بەش دەپ بېكىتىلگەنلىك. ئىسلامنىڭ شۇ بەش تۈرلۈك ئاساسىي پىرىنسىپىنىڭ بىرى، ئەڭ مۇھىملىرىدىن بىرى ناماز. خوش. ئەمدى بۇ نامازنىڭ نەقەدەر ئىسلامنىڭ مۇھىم رۇكنى ئىكەنلىكى ھەققىدە تەپسىلىي توختالمايمىز. ھازىر ئۇنىڭ ئىككىنچى بىر رۇكنى روزا. ئۈچىنچى بىر رۇكنى ھەج. تۆتىنچىسى زاكات. شاھادەت بار ئۇنىڭ ئىچىدە. خوش. بۇلار. ئەنە مۇشۇنىڭ كەلگەندە، ئەمدى نامازنى ئوقۇيالماي قاپ قالسا، روزىنىڭ قوبۇل بولماسلىقى. ئەنە بۇنى قىلماي قاپ قالسا، يەنە بىرسىنىڭ قوبۇل قىلىنماسلىقى دېگەن بۇنداق بىر ئىش يوق. مۇئمىن مۇسۇلمان ئىسلامنىڭ شۇ ئاساسىي پىرىنسىپىنى تامامەن بەجا كەلتۈرۈشى لازىم. تولۇق، مۇكەممەل مۇئمىن مۇسۇلمان بولۇش ئۈچۈن ئىسلامنىڭ بۇنداق ئاساسىي پىرىنسىپلىرىنى تولۇق بەجا كەلتۈرۈش لازىم. تولۇق بەجا كەلتۈرەلمەي قاپ قالسا، تولۇق مۇكەممەل مۇسۇلمان بولالمايدۇ ئەمدى بۇ. خوش. ئەمما ناماز ئوقۇيالماي قاپ قالدى، روزا تۇتتى. ناماز ئوقۇيالماي قالغاندىكىن، ئەمدى روزىمۇ تۇتمىسۇنمۇ دېگەن يەرگە كەلگەندە، ياق. ئۇ روزا ئايرىم بىر ئىسلامنىڭ رۇكنى، ناماز ئايرىم. ناماز ئوقۇغان بولسا، ئۇنىڭغا ئايرىم ساۋاب بېرىلىدۇ. روزا تۇتقانغا ئايرىم ساۋاب بېرىلىدۇ. ئەمما نامازنى ئوقۇيالمىغانلىقىنىڭ شۇملۇقىدىن روزىنى تۇتقانغىمۇ ئەجرى بېرىلمەي، بۇمۇ زايە كەتسە قىلىش بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەرەبنىڭ زەربىل مەسەل بار، لا يۇدرەكۇ كۇللۇھۇ، لا يۇترەكۇ كۇللۇھۇ دەپ. بىر ئىشنىڭ ھەممىنى قىلىپ بولالمىغاندىكىن دەپ، ھەممىنى تاشلىۋەتسەڭ بولمايدۇ دېمەكچى. نامازمۇ ئوقۇماي، روزىمۇ تۇتمايا دەيدىغاننىڭ ئورنىغا، مېنى ئاللا ھىدايەت قىلسۇن، نامازنى ئوقۇشقا تىرىشاي. مەن بۇ روزا، يىلدا بىر روزىنى تۇتاي. مەن روزا تۇتسام، قەلبىم ئېرىپ، ئاللا ھىدايەت قىلسۇن، نامازنى ئوقۇيدىغان بولۇپ كېتەرمەن دېگەن نىيەتتە روزىنى چوقۇم تۇتۇشى لازىم. ئەمما بىر ئادەم، سەن ناماز ئوقۇمىغاندىكىن، روزا تۇتقىنىڭنىڭ ئەھمىيىتى يوق، روزا تۇتمىساڭ بولىدۇ دەيدىغان بۇنداق گەپنى ھېچ كىشى دېيەلمەيدۇ. دېسەم، شەرىئەتكە خىلاپلىق قىلغان بولىدۇ. ما مەسىلىگە كەلگەندە، نامازنىمۇ ئوقۇشى، روزىنىمۇ تۇتۇشى لازىم، باشقا بىر ئەمەل قىلىشى لازىم. ئەمما مەن ناماز ئوقۇيالمىغاندىكىن دەپ، ئانى باھانە قىلىپ تۇرۇپ، روزىنى تاشلىسام، ئىككى قات ئاسىي بولغان بولىدۇ. نامازنى تەرك ئەتكەندىكى بىر گۇناھكار بولغان بولسا، رامىزاننى تەرك ئەتسەم، ئىسلامنىڭ ئاساس رۇكنىنى ئىككىنى تەرك ئەتكەن قاتاردا قاتمۇ قات گۇناھكار بولغان بولىدۇ. ھېچ بولمىسام، ناماز ئوقۇپ، روزا تۇتسام، بىر گۇناھ ئازىيىدۇ-دە. ئىسلامنىڭ بىر رۇكنىنى تەرك ئەتكەنلىكىنىڭ گۇناھى قېلىپ قالىدۇ. يەنە بىرىنى بەجا كەلتۈرگەن قاتاردا ئۆزىنىڭ مۇسۇلمانلىق ۋەزىپىسىنى مۇشۇ شەكىلدە ئادا قىلغان بولىدۇ. ما مەسىلىگە كەلگەندە، ناماز ئوقۇشقىمۇ تەشەببۇس قىلىش لازىم، روزا تۇتۇشقا ھەم قاتتىق تەكىتلەش، تەشەببۇس قىلىش كېرەك. بەلكىم نېمە، بىر ھەدىستىكى يالغان گەپ قىلىپ تۇرۇپ روزا تۇتقان كىشىنىڭ روزىسىغا ئاللاھنىڭ ئېھتىياجى يوق دېگەن نېمىگە قارىتا ئەمدى بۇ نامازدەك بىر پەرزنى قىلمىسام روزام قوبۇل بولماسمىكىن دېگەندەك چۈشىنىپ قالغان بولۇشى مۇمكىن-دە. بەلكىم. بەزى جايلاردا ئىككى قېتىم ئەزان ئوقۇلغان بىلەن بەزى جايلاردا بىرلا قېتىم بامداتقا ئەزان ئوقۇلىدۇ. مۇشۇنداق ئەھۋالدا سوھۇرلۇق يېگۈچى ئەزان چىققان ھامان توختىتامدۇ ياكى تۈگەپ بولغۇچە يېسە بولامدۇ؟ ئەزان ئاڭلانمايدىغان جايلاردا كالېندارغا قاراپلا ئاغزىنى ئېتىش ۋە ئىپتار قىلىش مەسىلىسىگە قانداق قارايمىز؟ ما مەسىلە ھەققىدە بۇ رامىزاننىڭ تەپسىلىي ئەھكامى، رامىزاننىڭ پەزىلىتى، تەپسىلىي ئەھكامى ھەققىدە قېرىندىشىمىز ئابدۇخېلىل ھاجىم ناھايىتى ياخشى پروگرامما باشلىتىغلىق. ئەنە مۇشۇ خىل مەزمۇندىكى رامىزانغا ئالاقىدار پۈتۈن ئەھكامنى ئۇقماقچى بولغانلار، ئاشۇ ئابدۇخېلىل ھاجىمنىڭ ئىشلەۋاتقان، ئىستىقلال تېلېۋىزورى بېرىۋاتقان رامىزان ھەققىدىكى ئاشۇ پروگراممىغا مۇراجىئەت قىلساق ناھايىتى ياخشى. پروگرامما ئىشلىنىپ ماڭغان بولغاندىن كېيىن مانىڭ تەپسىلاتىغا كىرىش زۆرۈر ئەمەس، ئۆزىنىڭكى. مۇشۇ مەسىلىلەر تىلغا ئېلىنغانمۇ دېگەندە؟ بەلكىم تىلغا ئېلىنىپ، ھەممە تەپسىلىي توختالماقچى. ئاشۇ ئابدۇخېلىل ھاجىمنىڭكى دەرسىدىن پايدىلىنىپ قالساق بولىدۇ. تامام. ئۈچىنچى، ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مەخسۇم ھاجىمكا. بۇ قېتىملىق ئايلىق سۆھبەتتە سۆزلىگەن سۆزلىرىنى ئاڭلىدۇق. ئەمما مەخسۇمكا، ئۆزلىرىگىمۇ مەلۇم، بۈگۈن ۋەتىنىمىزدە سىلى دېگەن بىرىنچى تۈرلۈك جىھادنى ئەمەلگە ئاشۇرۇش ئەسلا مۇمكىن ئەمەس ھالغا كەلگەن تۇرسا، قانداقسىكى بىرىنچى تۈرلۈك جىھاد، يەنى تەلىم-تەربىيە بولماي تۇرۇپ، ئىككىنچى تۈرلۈك جىھاد ئەمەلىي ھەرىكەت بولمايدۇ دەيلا. بۈگۈن ۋەتەندە ھەتتا ئالىم، ھاجىملارنىڭ ئاچقان نورمال دۇكانلىرىغىمۇ ھاراق، تاماكا مەجبۇرىي سېلىنماقتا. سالمايمەن ياكى دۇكان ئاچمايمەن دېسىمۇ، ئىدىيىسى چاتاق دەپ تۈرمىگە تاشلانماقتا. ئەھۋال بۇ ئىكەن، شەيخ سەئدىنىڭ پىكىرلىرى بىزنىڭ ۋەتەنگە قانداقمۇ ئۇيغۇن كەلسۇن؟ بۇ پىكىرلەر كاپىر بولسىمۇ، بىراز ئىنسانلىقى بولغان كاپىرلارغا قۇل بولغان بولساق، ئاندىن مۇمكىن بولار ئىدى دەپ ئويلايمەن. ئەمما خىتاي ئۇنداق ئەمەس. سىلى دېگەن بىرىنچى قىسىم قاچان ۋەتەندە ئەمەلگە ئاشىدۇ؟ ئەمەلگە ئېشىشى مۇمكىنمۇ؟ ئۆز دەۋرىدىكى كاپىرلارمۇ بۈگۈنكى كاپىرلاردىن مىليون ھەسسە شەرەپلىك ئىدى. قانداقمۇ ئۇلارنى بۈگۈنكىسىگە سېلىشتۇرغىلى بولسۇن؟ رېئاللىققا قاراپ باقايلى، ھاجىمكا. سىلىچە مۇشۇ خىتاي بىزنىڭ ۋەتەندە سىلى دېگەن جىھادنىڭ بىرىنچى قىسمىنى ئىجرا قىلىشقا رۇخسەت قىلىپ قالارمۇ؟ دەۋەت ئىشلىرىنى ئەركىن ئېلىپ بېرىش چەت ئەللەردىكى ئەركىن دۆلەتلەردە قىسمەن مۇمكىن بولۇۋاتقان ئەھۋالدا خەلقىمىزدىن بۇنى تەلەپ قىلىش، بۇ بولماستىن ئىككىنچىسى بولمايدۇ دېيىش قانچىلىك توغرىدۇر؟ شۇ ئېنىقكى، ۋەتەندە بىرىنچىسى ئەركىن ئىجرا قىلىنىشى ئۈچۈن ئىككىنچى تۈرلۈك ئەمەلىي جىھاد كۈچلۈك مەيدانغا كېلىشى كېرەك. ئىككىنچى تۈرلۈك ئەمەلىي جىھاد دەۋەتنىڭ توسالغۇسىز ئېلىپ بېرىلىشىغا كاپالەتلىك قىلىدۇ. سىلى چەت ئەلدە يۈرگەن شۇنچە يىللاردىن بېرى سۆزلەپ كېلىۋاتىلا، قانچە كىشى ئىككىنچىسىگە ئۆتكۈدەك ھالغا كەلدى؟ ياكى بولمىسا مۇشۇ شەكىلدە سۆزلەپلا، سۆزلەش مۇھىم دەپ يۈرۈۋېرەمدۇق؟ شۇنى سەمىمىي ئېيتىشىم كېرەككى، مۇشۇ قۇرلارنى يېزىۋاتقان مەنمۇ تېخى ئىككىنچىسىگە ئۆتكىنىم يوق. ئەمما دەرسلىرىنى ئاڭلاش جەريانىدا ئىختىيارسىز ھالدا كاللامغا كەلگەن بۇ سوئاللارنى سورىماي تۇرالمىدىم. شۇنداقلا بۇ دەرسنى ئاڭلىغان ھەرقانداق بىر قېرىندىشىمىزنىڭ كاللىسىغا كېلىش ئېھتىمالى يۇقىرى بولغان بۇ سوئاللارنىڭ ئايدىڭلىشىپ كېتىشىنى ئۈمىد قىلدىم. ئاللا رازى بولسۇن. قېرىندىشىمىزدىن ئاللا رازى بولسۇن. بەزى سوئال، بەزى ئورۇنلۇق تەنقىدلەرنىڭ بولۇشى، بۇ خىزمەتنىڭ تېخىمۇ مۇكەممەللىشىشىگە، چۈشەنچىنىڭ ئايدىڭلىشىشىغا سەۋەب بولىدۇ. خوش. بىز ئالدىنقى دەرستە ئايلىق يىغىندا شەيخ سەدىنىڭكى جىھادى ھەققىدىكى پىكرىنى توختالغانتۇق. شەيخ سەدى ئىككى نۇقتىغا مەركەزلەشتۈرگەن. جىھاد ئىككى قىسىمدا، بىرىنچى قىسمىسى پۈتۈن ئومۇمىي مۇسۇلمانلارنى تەلىم، تەربىيە، دەۋەت ئارقىلىق ئەمەلىي جىھادنى قىلالايدىغان بىر روھقا ئەكىپ تەربىيەلەش. خوش. ئىككىنچى قىسمىسى ئەمەلىي خىزمەتكە ئۆتۈش قىسمى. بۇنىڭ ئۈستىدە تەپسىلىي توختالمايمەن، ئالدىنقى دەرستە دەپ بولغاندىكىن. خوش، خوش. ئەمدى قېرىندىشىمىز دەيدىكى، ئەمدى بۇ بىرىنچى قىسىم بولغان ئومۇميۈزلۈك خەلقنى سەپەرۋەرلىككە ئەكېلىش، تەلىم، تەربىيە، دەۋەت ئارقىلىق ئومۇميۈزلۈك خەلقنى ئۆزىنىڭكى مۇقەددەس دىنىنى قوغداش، دىننى ئومۇملاشتۇرۇش، ئۆزىنىڭكى ئىنسانلىق مەجبۇرىيىتىنى ئادا قىلىش، ئۆزىنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئەمەلىي خىزمەتكە ئۆتۈۋاتقان ئىككىنچى تۈرلۈك جىھادنى قىلىشتىن بۇرۇن بىرىنچى تۈرلۈكى لازىم دەپ سۆزلىنىپتۇ. بىرىنچى تۈرلۈكنى قىلىشقىمۇ ئىمكان يوققۇ. بۇنىڭ ھېچقانداق ئىمكانىيىتى يوق دەپتۇ. بۇ مەسىلە ھەققىدە بىز ناھايىتى ھەقىقەتپەرۋەر بولۇشىمىز لازىم. بۇ ھەقتە شۇ پىكىرنى ئوتتۇرىغا قويغان شەيخ سەدىنىڭ پىكرى تامامەن توغرا. چۈنكى شەيخ سەدىنىڭ دېمەكچى بولغىنى ئەڭ ئەۋۋەل خەلقنى توغرا بىر ئىسلامىي چۈشەنچە بىلەن، ئىمان دېگەن نېمە، ئىسلام دېگەن نېمە، مۇئمىن مۇسۇلماننىڭ مەجبۇرىيىتى نېمە؟ بۇنى چۈشەندۈرۈپ، ئىمان ئىسلام بىلەن تەربىيەلەش لازىم. توغرا تەلىم، تەربىيە، دەۋەتتە تەربىيەلەش ئارقىلىق مۇشۇ ھەققانىيەت ئۈچۈن ئۆزىنىڭ بارلىقىنى پىدا قىلالايدىغان بىر روھقا ئەكېلىش لازىم دېمەكچى. خوش. بىرىنچى تۈرلۈك جىھاد بۇنى مەقسەت قىلماقچى. بىز ئالدىنقى دەرستە دەپ بولدۇق بۇنى. ئەنە مۇشۇ بىرىنچى قىسمى ۋەتەننىڭ ئىچىدە قىلىش مۇمكىن ئەمەس دەپتۇ قېرىندىشىمىز. ئەمدى مۇشۇ بىرىنچى قىسىم جىھاد بولماي تۇرۇپ، ئىككىنچىسى بولمايدۇ شۇ. تامامەن ماندا بىر روھ، ئەڭ توغرا چۈشەنچىدە جەڭگىۋار روھقا ئىگە، مۇكەممەل كىشى تەربىيەلەنمەي تۇرۇپ، بۇ ئادەم بولمىسا ئىككىنچىنى قانداق قىلىدىكى؟ ئادەم بولمىغاندا قىلمايدۇ يا قىلالمايدۇ-دە. ئەمدى بۇ بىرىنچىسىنى قىلىش قانداق مۇمكىن بولىدۇ دەپ سوراپچۇ قېرىندىشىمىز. بۇ بىرىنچىسى، تامامەن مۇمكىن بولاپ كەلدى، ھازىرمۇ مۇمكىن بولاۋاتىدۇ، بۇنىڭدىن كېيىنمۇ مۇمكىن بولىدۇ بۇ. دۇنيادا مۇمكىن بولمايدىغان بىر نەرسە يوق. پەقەت بىرلا نەرسە بار. ئاللادىن باشقا ئىككىنچى بىر ئىلاھنىڭ مەۋجۇت بولۇپ قېلىشى، بۇ مۇمكىن ئەمەس. بۇ مۇھال. ئەمما ئۇنىڭدىن باشقا ھەممە نەرسە مۇمكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇپ كەلگەن ۋاقىتتا يەر شارىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقا مۇسۇلمان يوقتى. پۈتۈن يەر شارى خەلقى ئىسلامغا قارشىلىق قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ ئەۋۋەل شۇ جىھادنىڭ شەيخ سەئدىنىڭ تەرىپلىگەن بولۇشى كىشىلەرنى دەۋەت، تەلىم، تەربىيە ئارقىلىق بارلىقىنى مۇشۇ روھقا پىدا قىلالايدىغان ئادەم تەربىيەلەپ چىقتى. خۇسۇسەن، ھىجرەتتىن بۇرۇنقى 13 يىل جەريانىدا. مەلۇم ئادەم تەربىيەلەنگەندىن كېيىن ئىككىنچى قىسىمدا جىھادنىڭ ئىككىنچى تۈرىگە ھىجرەتتىن كېيىن ئۆتتى، مەسىلەن. بىزنىڭ ۋەتەندىمۇ مۇشۇ ۋاقىتقا قەدەر جىھادنىڭ بىرىنچى قىسمى ئىشىنىپ كەلدى. ھالا ئىشىنىۋاتىدۇ. سىدىق بۇغراخاننىڭ تەشەببۇسى بىزنىڭ ۋەتەنگە ئىسلام كىرگەن 1000 يىلدىن ئارتۇق تارىخنىڭ مابەينىدە شۇ بىرىنچى قىسمى بولغان تەلىم، تەربىيە، دەۋەت ئىزچىل بىر شەكىلدە داۋاملىشىپ كەلدى. داۋاملىشىپ كەلگەچكە، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىچىدە ئىسلام دىنى ھازىرغىچە بىزگە يېتىپ كەلدى. ھالا داۋاملىشىۋاتىدۇ. بۇ ھەر قايسى دەۋر شۇ دەۋرنىڭ شارائىتىغا كۆرە. خوش. شۇ دەۋرنىڭ شارائىتى داۋاملىشىپ كەلدى، داۋاملىشىۋاتىدۇ. شۇ داۋاملىشىشنىڭ نەتىجىسىدە مەلۇم ساندا كىشىلەر تەربىيەلىنىپ چىقىپ، ئىككىنچى قىسمىمىزغا ئۆتتى، ۋەتەندىن چەت ئەلدە ئۆتەشكە ھازىرلىق قىلىۋاتىدۇ. مەسىلە بۇ. بىرىنچى قىسمىسى زاتەن داۋاملىشىۋاتىدۇ، داۋاملىشىپ كېلىگلىك. بۇ تېخىمۇ ئىسلاھ قىلىنىشى، مۇكەممەللىنىشى لازىم. بىرىنچى قىسمىسى مەلۇم بىر شەكىلدە ئىشىنىپ، بىر يەرگە كېلىش بىلەن بىرگە تامامەن تولۇق پۈتۈن دېيەلمىسەكمۇ، خەلقنىڭ ئىچىدە مەلۇم ساندىكى ئادەملەر بىرىنچى قىسمىنى ئاساسەن باشتىن كەچۈرگۈلۈك. ئەگەر بىرىنچى قىسىم دەۋەت ئىشلەنمەي قېلىپ قالسا، بۇ ھازىر ئەمەلىي خىزمەت قىلىدىغان كۈچ نەدىن كەلدى؟ ئۇ جىھادنىڭ بىرىنچى قىسمىسى، يەنى تەلىم، تەربىيە، دەۋەت ئارقىلىق ئىنسان تەربىيەلەش. بۇ مەلۇم مىقداردا ئەمەلىيلەشتى بۇ. بۇنى تېخىمۇ يۇقىرى سەۋىيەدە ئەمەلىي مۇكەممەللەشتۈرۈش لازىم، تەرەققىي قىلدۇرۇش لازىم. ئەنە مۇشۇ خىل ساھەدىكى ئىشقا ئىمكانىيىتى بارلار، خۇسۇسەن ۋەتەندە تۇرۇۋاتقانلار مۇشۇ جىھادنى قىلىدۇ. تەلىم، تەربىيە ئارقىلىق پۈتۈن خەلقنى ھەققانىيەت، ئادالەت ئۈچۈن ئىلاھىي كەلىمەتىن بارلىقىنى پىدا قىلالايدىغان روھقا ئەكېلىش ئۈچۈن. بۇنى مەدرىسە ئېچىش يولى بىلەنمۇ مۇمكىن. بىر-بىرلەپ دەرس ئۆتۈش بىلەنمۇ مۇمكىن. مەسىلەن، ھېيت نامازلىرى، جۈمە نامازلىرى، توي تۈركۈم مۇراسىمىدا سۆزلەشمۇ مۇمكىن. ئۇنىڭ چەكلىگەن بولسا، كىشىلەر بىلەن ئايرىم پاراڭلىشىش ئارقىلىق بىر-بىرلەپ خىزمەت ئىشلىسەك مۇمكىن. ئۇ دەۋەتنىڭ ھەممىسى جامائەۋى شەرت ئەمەس. پەردىي شەكىلدە ئىدىيە ئىقتىدار ئىشلەنسىمۇ، دەۋەتنىڭ ئەڭ مۇھىم قىسمىسىنىڭ بىرى بۇ. مۇشۇ ئىشىنىپ كەلدى، ئىشىنىۋاتىدۇ، تېخىمۇ تولۇقلىنىشى لازىم. شۇ بىرىنچى قىسمىسىنىڭ ئىشلىنىش نەتىجىسى بىلەن ئىككىنچى قىسمىسى ۋەتەندە قىسمەن باشلىنىۋاتىدۇ، بۇنىڭدىكى مۇكەممەللىشىدۇ. بۇنىڭغا مۇنداق ئاڭلاش، قاراش لازىم. ئەمدى ئىككىنچى قىسمىمۇ بىرىنچى قىسمى پۈتمەيدۇ، ئىككىنچى قىسمى يوق دېگەن گەپ ئوتتۇرىغا قويۇلۇپتۇ. يا ئىككىنچى قىسمىسى بولسا ئاندىن كېيىن باشقا بىرىنچى قىسمىنى قىلغىلى بولىدۇ دەپ بۇ توغرا چۈشەنچتە ئاشۇنداق ئىشنى قىلالايدىغان ئادەم تەربىيەلەنمەيدۇ، بۇنى قىلالمايدىكەن. ئان بۇ مەلۇم مىقداردا ئادەملەر بىرىنچى مەرھەلىنى بېسىپ ئۆتۈشى لازىم. ئان ئىككىنچى مەرھەلە ئارقىلىق تېخىمۇ كۈچىيىپ تولۇقلىنىدۇ، كېڭىيدۇ بۇ. خوش. كېڭىيىدىغان نەرسە. كېڭىيىش ئۈچۈن ئىككىنچى قىسمى لازىم. ئەمما بىرىنچى قىسمى ئەسلا ئەمەل قىلىنماي، ئۇ ھازىرلانماي تۇرۇپ ئىككىنچى بولمايدۇ زاتەن. مەلۇم مىقداردا بىرىنچى مەرھەلىنى پۈتتۈرۈۋېلىپ، ئان ئىككىنچى قىسمىسىنى باشلاپ كېتىۋېتىپ، ئان دائىرىنى كېڭەيتىش لازىم. بىز بۇ يەردە مەقسەت ئومۇميۈزلۈك شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان 40-50 مىليون نوپۇسنى تامامەن دەۋەت، تەلىمدە تەربىيەلەپ بولاپ، ئاندىن كېيىن ئىككىنچى قىسمىنى قىلىمىز دېمەكچى ئەمەس. ئۇ مۇمكىن بولمايدىغان ئىشنىڭ قاتارىدىن. ئۇ تەس. ئەمما تەدرىجىي بولىدىغان نەرسە. ئەمدى ئومۇميۈزلۈك كىشىلەرگە خىتاي ھېچقانداق توسقۇنلۇق قىلماي، دەۋەت، تەلىم-تەربىيە ئىشلەنگەن تەقدىردىمۇ، ئۇ ئومۇميۈزلۈك خەلقنىڭ ھەممىسىنىڭ ئۇنداق سەپەرۋەرلىك كەپ بولۇشى، ئۇمۇ بىر ئېھتىمالدىن ئۇزاق ئىش. شۇ خەلقنىڭ ئىچىدىن ئاللا ياخشى كۆرگەن، ئاللا نېسىپ قىلغان بىر تۈركۈم ئادەملەر شۇ ۋەزىپىگە نېسىپ بولىدۇ ئەمدى. ئاڭقاغىلى شۇنىڭ تۈرتكىسى بىلەن ئاشۇنىڭ قاتارىدا ھەققانىي يولغا مېڭىپ كېتىدىغان نەرسە. مانداق چۈشىنىش لازىم بۇ مەسىلىنى. شۇڭا بىز چۈشىنىشتە، بىرىنچى قىسمى ئىشلەش ئەسلا مۇمكىن ئەمەس دېمەي، بىرىنچى قىسمى مۇشۇ ۋاقىتقا قەدەر ئىشلىنىپ كەلگەن، ھازىر قىيىن بولۇپ قالدى ئۇنى ئىشلەش، ئەمما داۋاملىشىۋاتىدۇ، دەپ چۈشىنىش لازىم. ئىككىنچى قىسمىسى كەلگەندە، تېخى كەڭ كۆلەمدە مۇكەممەل باشلىنىپ بولالماي قاپ قالدى ئىككىنچى قىسمىسى. ئەمدى بۇ ئىككىنچى قىسىم جانلىق بىر شەكىلدە سىستېمىلىق باشلاش لازىم. بۇ ۋەتەندە ناھايىتى ئاز ساندىكى قېرىنداشلارنىڭ پىداكارلىقى بىلەن باشلىنىۋاتىدۇ. چەت ئەل باشقا يەر تۇرغانلىرىمۇ ئىنساپ قىلىپ، ئىنساپ. ئەنە مۇشۇ ھەقتە باش قاتۇرۇپ، بۇ ئىككىنچى قىسمىسىنى بېجىرىۋاتقان بىر روھقا كىرىش، ئەمەلىي خىزمەتكە كىرىشىمىز لازىم دېگەن ما قانائەتكە كەلسەك بولىدۇ. قېرىندىشىمىزنىڭ سورىغان سوئالىغا كۆپ رەھمەت. مۇشۇنچىلىك ئىزدەنگەنلىكى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. ئاخىرقى سوئال، تۆتىنچى سوئال. ۋەتەندە مەجبۇرىي يولغا قويۇلغان دۇكانلارغا ھاراق، تاماكا سېلىش سىياسىتىگە نۇرغۇن ئاق كۆڭۈل مۇسۇلمانلارمۇ مەجبۇر بولماقتا. ھەتتا ئالىم، ھاجىملارنىڭ دۇكانلىرىغىمۇ مەجبۇرىي سېلىندى. مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەرگەن شۇ ئالىم ياكى ھاجىملارمۇ بۇ سىياسەتكە قارشى چىققىلى بولمايدىغانلىقىنى، سالمىغان تەقدىردە خاپىچىلىققا ئۇچرايدىغانلىقىنى بىلدۈرۈشمەكتە. ئەمدى مەسىلىگە كەلسەك، خىتاينىڭ قاتتىق باستۇرۇشىدىن ئەنسىرەپ، بۇ تۈرمىگە كىرىش ياكى دۇكانلىرىنىڭ پېچەتلىنىشى بىلەن ئىپادىلىنىدۇ. دۇكانلىرىغا ھاراق، تاماكا سېلىش ئىشىغا مەجبۇر بولغانلارغا قانداق چىقىش يولى بار؟ ئۇلارنىڭ مۇشۇنداق قىلىشى توغرىمۇ ياكى قانداق قىلىش كېرەك بولار دەيدۇ. بۇ ناھايىتى ئېنىق مەسىلە. ئەمدى ھاراق قاتارلىق بۇ ئىسلامدا چەكلەنگەن ئىنسانىيەتكە زىيانلىق بىر نەرسىنى سېتىش ھارام. ئىستېمال قىلىش ھارام بولغان ئېلىپ سېتىش دۇرۇس ئەمەس. ئەمدى بۇ ئالىم، ھاجىم قاتارلىق كىشىلەرمۇ مۇشۇنى دۇكىنىدا قويۇپ قويۇشقا مەجبۇر. بۇنى قانداق قىلىش لازىم دەپتۇ. ئاش ئالىم، ھاجىم قاتارلىق يۇرت مۆتىبەرلىرى ۋە باشقىلار بۇ نەرسىنى سېتىشى دۇرۇس ئەمەس. مۇشۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن پەقەت شەرئىي خىلاپ ھالەتتىمۇ تىجارەت قىلىپلا ياشاش، بۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭ يا ئالىم ئۆلىمالار، ھاجىملارنىڭ قىلىدىغان بىردىنبىر خىزمىتى بۇ ئەمەس. بۇنىڭ گەدىنىدىكى ۋەزىپىسى ئاش ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇن تىجارەت قىلالايدىغان، ھەقىقىي ئىنسان كەبى ياشىيالايدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئۈچۈن تىرىشچانلىق قىلىشى لازىم. بۇنى قىلغان ئىشى بۇ. خىتاي مەجبۇرلىغان ھاراق بىر نەرسە سېتىپ ئولتۇرماي، ئاش تىجارەت رەسمىي ساتقان ئىقتىسادنىڭ مەلۇم قىسمىسىنى ئاش مۇھىتنى ئۆزگەرتىدىغان بىر ھەققانىي يولغا سەرمايە سېلىشى لازىم. ئاش شەرئەن ئەڭ ئۇيغۇن بولىدىغان تىجارەت قىلىۋاتقان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئۈچۈن خىزمەت قىلىش، ياردەم قىلىش مەجبۇرىيىتى بۇ. بۇنى ئۆزىنىڭ ئىشىنى تېپىپ قىلمىغاچقا، بۇ كۈنگە قېلىپ قېلىقلىق. يەنە تېخى قىلماي قېلىپ قالساق، ھاراق سېتىشنى ھەل قىلىپ، باشقا نەرسىنى سېتىش، ئۆزىنىڭ جېنىنى دەسمىي سەپ بېرىش كۈچىگە دۇچ كېلىشىمىز مۇمكىن. شۇ مۇنداق ئەھۋالدىن قۇتۇلۇش ئۈچۈن تامامەن باشقا يول ئىزدەش كېرەك. قولدا بار دەسمىنى ھەممىنى ھارام نەرسە ساتقان سەرمايە سالماي، بىر قىسمىسىنى تامامەن ھالال نەرسىنى ساتالايدىغان، ئەركىن، خاتىرجەم تىجارەت قىلالايدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئۈچۈن ئىش قىلىشى لازىم. پۈتۈن مەسىلە مۇشۇ يەردە. ئاشۇ ئىقتىساد جايىغا ئىشلىتىلگىلى بولمىغاچقا، ماۋۇ كۈنگە قېلىپ قالدۇق. شۇڭا ئۇنىڭكى ھاراقنى سېتىش دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ دېگەننى قويۇپ، بۇنى ئىزدەنمەي، قانداق قىلغاندا بۇ مۇھىتتىن قۇتۇلالايمىز بىز دېگەن تېمىغا دىققىتىنى مەركەزلەشتۈرۈپ، بۇ ھەقتە ئىزدىنىشى لازىم. ئاللا رازى بولسۇن. قىسقا، ناھايىتى گۈزەل جاۋاب بولدى. شۇنداق قىلىپ، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئىنشائاللا، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە سوئال-جاۋاب پروگراممىسى كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز بۈگۈن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ئاللا ھەممەيلەن ھەقنى چۈشىنىپ، ھەق يولدا مېڭىشقا، شۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولدا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، يەنە بىر قېتىملىق سوئال-جاۋابىمىزدا يەنە شۇ سىلەردىن كەلگەن سوئاللارغا جاۋاب بېرىشكە يەنە تىرىشىمىز ئىنشائاللا. دۇئالىرىڭلاردا ياد ئەتكەيسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. ئاللاھۇ، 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 ئاللا. ئاللاھۇ، ئاللا.